کیچ ءَ 114 استادانی برطرفی ءِ ہلاف تربت ءَ مروچی پنچمی روچ ءَ ہم زہرشانی برجاہ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ 114 استادانی بحال نہ کنگ ءِ ہلاپ ءَ ٹیچرز ایکشن کمیٹی ءِ بندوبوج ءَ مرچی پنچمی روچ ءَ ہم علامتی شد ہڑتال برجاہ بوتگ۔ مرچی ہم مردین ءُ زالبول کیچ ءِ ترندیں گرمی ءَ شد ہڑتال ءَ نندوک بوتگاں۔ اے ساعت ءَ شد ہڑتالی بنجل ءَ سیاسی، چاگردی، لبزانکی، آل پارٹیز کیچ ءُ جے ٹی اے ءِ راہشوناں تر ءُ تاب کتگ، ہور ءُ تپاکی درشان کتگ۔ جے ٹی اے ءِ ضلعی کارمستر حاجی مراد بخش ءُ بلوچستان ءِ صوبائی کمک کارمستر محمد خان نوشروانی ءَ اے بابت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اے گو کہ مئے باسکاں، مئے براتیں، مئے گوہاراں، مئے ٹیچر برادری ایں، ما پیشا آئی ہمراہداری کتا اور انگم آئی ہمراہداری واسطہ تیار آں۔ اگر اے مطلب مئے واسطہ باعث چو مطلب گوشی شرمندگی گپ بی کہ مئے جنی آدم روڈے سرا، مین چوکے سرا نشتگاں، مئے دا پولیٹیکل پارٹیانی کمکی بایدیں چکانا اے چیزا را فراموش مباں کہ بھائی اے مئے گاں، اگر جی ٹی اے نمائندہ، ٹیچر نمائندہ، تو یکے ووٹر بھی ضرور استاں۔ تو آ بھی چکانا چماں پچ بکن کہ منی ووٹر ایں، اے منی حلقہ چہ تعلق داری۔ ایشرا ما اشی واسطہ بحالی واسطہ چونکہ ما حکومت توکا ما یک طاقتی داری، ما ایشاں بحال کنگ واسطہ کوشش بکیں۔ بلوچستان ءِ ایدگہ اضلاعاں چو خان صاحب ءَ گوشت کہ ما باقاعدہ کہ 15 جولائی ءَ مئے کونسل اجلاس ایں، کونسل اجلاس ءَ چہ ہرچ فیصلہ بیت ایں، ما پوری صورت ءَ ما فیصلہ روشنی ءَ چہ تیوگیں بلوچستان ءِ ہر علاقہاں اے احتجاج ءَ پھیلائیناں۔ اور تنا وقتی کہ مئے ضلع کیچ ءِ 114 ٹیچرانی بحالی نہ بیت ایں تو ما خاموش نہ ننداں۔ شد ہڑتالی بنجل ءِ گڈی ساہت ءَ ٹیچرز ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ مرچی پنچمی روچ ءَ ہم روانکے کشگ ءُ بنجاہی چاراہ ءِ سرا زہرشانی درشان کنگ بوت۔ روانک ءُ زہرشانی ءَ آل پارٹیز کیچ ءِ راہشون ہوار اتاں ءُ گوشتانکے دات کہ سرکار وتی ردی ءَ بہ منیت ءُ استادانی نوکری ءَ بحال بہ کنت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔